عبداللہ امام یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنیں۔ اے میچ ٹاپنگ ءَ تگران ٹورنامنٹ ءَ عبداللہ یوٹیوب چینل ءَ بچارے، سبسکرائب کنیں، ویڈیو ءَ بچارے۔ و میچ سنگت گوک دیما ادن کہ ٹیم یک کما دم بو۔ دم تو گار۔ یہ میچ مچی تگران میں دومی راؤنڈ ہے۔ ہمشی انتظار ٹیم ہمیں کلوزر ہیں پیداک ہیں۔ تنی کے بارے مچی مچون بھی کٹن۔ وہ گوازی مرچی تگرانا، تگرانا۔ لیبو گوازی مرچی تگرانا، تگرانا۔ بیا سجینے شر شما لیب میدانا۔ بیا سجینے شر شما لیب میدانا۔ لیبو گوازی مرچی تگرانا، تگرانا۔ چلنا میں ٹھیک ہے، اسکور 91۔ زبردست پاور، زبردست اوپنر بھی۔ دوئیں اوپنر تو اعظم ایڈ کیپٹن شہزاد۔ بدے انگریز گپ کن دماغ کن۔ چوکا، چوکا، چوکا۔ ٹورنامنٹ میں بنداتے، بیا تگرانا، ٹورنامنٹ میں بنداتے۔ کیپٹن ٹیم ٹارگٹ چچو بھی میں۔ ہمشی ماشاءاللہ مچی سوال سنگت گوک دیما ماشاءاللہ جوانیں بیٹنگ ما کو 197 ٹارگٹ ما داتا۔ من انشاءاللہ وتی بالاں سر یقین ہے ما لیبا کٹ انشاءاللہ۔ اشفاق تو چے مرچی لیبا تو نہ چلتے کم کے۔ تو مرچی نہ چلتے چیا؟ چتکے دراہیں ٹیما کنے ما دلے جہلانکا، وشبوئی انچیں مانے پھلیں تگرانے آکا۔ وش اتکے دراہیں کنے ٹیما دلے جہلانکا، وشبو۔ عالم لیب کٹے۔ لیب ما کٹے۔ اور مجموعی 14 اوور 195 رن بنا کے 196 ٹارگٹ با سنگت گواک مند واسطہ۔ اور جواب سنگت گواک مند 86 رن بنائینگ ءَ کامیاب بیت اور 9 اوور 2 بال آل آؤٹ۔ نی ما توار جنگ لوٹیں آر داتگی ٹیم کیپٹن۔ کیپٹن بیڈ لک، کیپٹن تو مرچی اول سرا کمو لیٹ اتکے، لیٹ آئیگے وجہ چی ترا تئی ٹاس بزا دیمے ٹیم دیگ بوت۔ تئی ذہن اچ کہ ما ٹاس و آر وارتا ما چچک سرا شہید انور مہر گومازی ٹیم بداریں تاکہ ٹارگٹ ما چیز کنگا آسان بوئی مئے واسطہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستاں چہ پیش ما گومازی ٹیم ءَ مبارک بات دیں کہ آئی ءَ وشیں وڑی ءَ میچ کٹ تو سیمی راؤنڈ واسطہ کوالیفائی کو۔ مئے کوشش ہمیشہ کہ ٹاس آیا سمجھو کٹ تو پچیا کہ ما لیٹ اتکی تھی ٹورنامنٹ کمیٹی ہمائی داتگا۔ مئے کوشش ہمیشہ کہ ما یہ 140، 150 ٹارگٹ سرا بداریں اور ما یہ ٹارگٹ ءَ تقریباً شر لیب بکنیں، چیز کنیں، بلے بدقسمتی ءَ چیا کہ مئے مین بالر مرچی اورنگزیب کہ آئی ءَ اولی اوور ءَ وتی دو نو بال دات و آئی ءَ اوور کنائینگ نہ بیت، دگہ پارٹ ٹائم بالراں بالنگ کو تو بچک، اولی گپ ہمشی پریکٹس ءَ نہ، ہمے واسطہ نی مئے کوشش ہمشہ کہ 180 ٹارگٹ دیما یا کہ ما پیسرا گونڈلاں گوشتگا وتی کھلاڑیاں کہ یا کہ 80 بیارے یا کہ 180 دینا، بلے ما 80 یا کپتان شہزاد۔ کپتان مبارک بو ترا، مئے ٹورنامنٹ ءِ دومی راؤنڈ ءَ لیب کٹ ات، سیمی راؤنڈ ءِ واستہ کوالیفائی کت۔ کپتان تو ٹاس پہ انچو کہ ترا پیسرا دیگ بوتا، ترا اے ذہن اچ کہ ما چچو رن بہ بنائیناں تاکہ یک مشکلی ٹارگٹے پہ سنگت گواک مند ءِ واستہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چی ما وتی ٹیم ءَ مبارک بادی کہ سیمی راؤنڈ واسطہ کوالیفائی کو۔ او مئے پلان ہمیش کہ ما ٹرانس اگا ہار بھی دی، ما 120، 130 سرا ما آرام ٹارگٹ چیز کنی۔ اگر مارا بیٹنگ بھی ما 100، 200، یعنی 190 ما لازم ٹارگٹ دی انشاءاللہ۔ اچھا، کیپٹن تئی پیچھے مسئلہ بیٹنگ سک شر تئی جند 49 رن سرا تو آؤٹ بوتے، تئی ایتی وزینا چے کہ ما 49 رن سرا لیبا تئی زنے چے ما پاور ٹری بجنا وتی 50 مکمل بکنا یا کہ نہ سنگل بکش وتی 50 بکنا؟ کہ ما بیچارہ منا وتی 50 کا منا وتی ٹیم بے کٹگے کما۔ اچھا، کیپٹن تو مئے دومی راؤنڈ ءِ لیب کٹت، سیمی راؤنڈ ءِ واستہ کوالیفائی کت، تئی ٹیم ہمیشی یا کہ نا اسکواڈ ءِ توکا چینجز استیں سیمی راؤنڈ ءِ واستہ؟ ماشاءاللہ مئے ٹیم برابر ہے، انشاءاللہ چینجنگ نہیں ہے۔ مثلا عبداللہ ہیں، اشفاق ہیں، عدنان ہیں، جیسے میں بولر ہاں، ماشاءاللہ باز جوانی ٹیم ہی، چینجنگ انشاءاللہ نہ بھی۔ مہربانی کیپٹن صاحب، تو باز باز۔ اور مرچی مئے مرد میدان یعنی کہ مین آف the match Ashfaq یا سے وکٹ گپتا اور 22 رن بناتا، جوانی لیب جمشید واسطہ انعام بزیری۔